barakatuh. مرحبا بكم encore une fois في une nouvelle vidéo sur ma chaîne YouTube préparation concours des grandes écoles au Maroc. في هاد la vidéo ان شاء الله غنهضر لكم على لو كونكور تاع لينا. جو سي تري بيان بانكم غدوزوا هاد لو كونكور سو ديمونش و دوكو تعطلت عليكم بزاف انني ندير لكم هاد لا فيديو مي يفالي انني نجمع لكم كاع لي دوكيومون اللي غتحتاجوهم بوغ كاع لي دوكيومون اللي غتحتاجوهم بوغ لا كولتور جينيرال. كانوا عندي شويه مخبطين وعاد جمعتهم في ان دوسي ودرتو لكم في ان درايف. دونك غنخلي لكم لو لين تاع لو درايف dans la boîte de description تاع لا فيديو. غندير لكم دو ليان، un lien pour la culture générale. La culture générale, vous pouvez l'utiliser aussi pour le NCG, mais il y a une certaine partie qui concerne uniquement l'architecture, donc هذيك غتحتاجوها لينا. وغنخليكم un deuxième lien اللي غنجمع فيه des exemples تاع les concours اللي دازو تاع لينا. Voilà, donc غنهضر لكم en général brièvement le concours. Donc le concours كاين bien sûr un concours écrit et oral. هذا فيديو غنخصها غير لو كونكور écrit. وغندير لكم دوزيام فيديو اللي غنهضر لكم عليها على l'oral parce que je pense que l'oral ça serait plus important que l'écrit. Donc pour le concours écrit فيه 3 épreuves. فيه un QCM اللي كدوزوه en 1 heure. فيه une expression écrite اللي كدوزوها en un quart d'heure. لا بقيت عاقله مزيان je pense un quart d'heure ou bien 20 minutes même pas. Et فيه l'expression graphique ou bien le dessin اللي كدوزوه en 1 heure aussi. في الترتيب كدوزو لو QCM هو الاول، كيحيدوا لكم الورقي كدوزو ليكسبرسيون اكريت، كيحيدوا لكم الورقي وعاد كدوزو ليكسبرسيون graphique. Voilà, donc si en général pour le QCM واحد القضيه pour le QCM فيه 3 parties وفيه 3 parties يعني 3 types de questions. فيه non plutôt فيه 4 parties فيه 4 parties donc 4 types de questions. فيه culture et société. Fait de la partie, je vais vous montrer. Fait de la partie qui يحطوا لكم des questions. Elle a en général elle a la culture يعني اي question ممكن تطيح لكم بالكم ممكن تحط. et كيحطوا لكم des questions على le Maroc, la société marocaine, على l'histoire du Maroc, على شي حاجه يعني سواء la superficie ولا الكثافه السكانيه ولا المهم اي حاجه ممكن تطيح لكم على المغرب. Ensuite كاين une deuxième partie تاع l'architecture. donc 6 points, c'est-à-dire 6 questions. chaque question كيكون عليها un point. كيحطوا لكم des questions على l'architecture en général, des œuvres architecturaux, يعني les architectes اللي داروهم امتى داروا فين داروا etc. et la troisième partie ce sont des questions على l'art. bon l'art اش غنقول لكم انا ما كنعرف والو في l'art. Mais voilà, كيحطوا لكم des questions على l'art. حاولوا تعرفوا les 9 arts qui existent. كيحطوا لهم des questions بزاف. Et enfin, la partie la plus importante et la plus intéressante, il y a la 4e partie qui fait la géométrie et perception, qui a 10 points. Ou فيها donc 10 points, c'est-à-dire 10 questions. honnêtement, je vois انكم غتقدروا تجاوبوا بزاف على هاد la partie plutôt على les autres parties وممكن تربحوا فيها les points بزاف. اللي غنقد نزيدكم اخر هو ان نسيت نقول لكم هاد القضيه سي كو هاد لو كونكور جو سوي سور غتكونوا عارفينها سي فيه لو سيستيم كنديان. le système canadien, c'est-à-dire pour une réponse qui est correcte عندكم un point, pour une réponse qui est fausse -1 et pour aucune réponse c'est 0. c'est bien écrit ici. Quoi d'autre? Voilà, c'est un QCM. QCM, c'est-à-dire ce sont des questions à choix multiples اللي كتزيد voilà تصعب القضيه. ما كتبقاش يعني ملي كتكون كتلعب على اون سول ريبونس كتجيك سهله، مي ملي كتكون كتلعب على بليزيور ريبونس وما كتبقاش سهله دوتو. هذا ما كان دونك اللي النصائح اللي غنقد نقول لكم pour la culture. ما تخاطروش فيها بزاف puisque c'est un système canadien كيف ما قلت لكم لا مجال للمخاطره. يعني هذه يعني التجربه الخاصه. ما تخاطروش دوتو. عارفها ما عارفاش ما نقيسهاش نقز. juste là بقيتي شاك entre deux يعني tu as éliminé كاع هذوك الاخرين بقيتي شاك entre deux. لا يعني لا possibilité انك تجيبها صحيحه سميتو كتولي كثر وممكن تخاطر. هنا ممكن فريمون تخاطر مي ما تخاطروش بزاف.
فوالا. بوغ لا كولتور كيف ما قلت لكم ما غتقدروش تجاوبوا على بزاف. كاين تبارك الله عندهم على كولتور هذاك اون بار با مي لعامه الناس بحالي واخا بلي دوكيومون ايتو كتجي صعيبه لا كولتور دونك ما تخاطروش فيها بزاف. مي اكدوا على لا بارتي تاع لا جيومتري هي اللي فريمون غتربحوا فيها النقاط بزاف اي سي ترو فاسيل. يعني جو فوز اسور غا خدموا لي كونكور خدموا هذا تاع 2015 تاع 2014 اوسي سي تري انتريسون و لو تيب دو كيسيون كيبقى يتعاود دوكو ملي كتكون تمرنتي على او موان واحد 4 كونكور راه يجيكم هذيك لا بارتي تاع الجيومتري فاسيل تري فاسيل. pour l'expression écrite كيف ما قلت لكم ان كار دور غتقول لي او كيفاش غنكتبوا اون اكسبرسيون ايكريت ولا ان تكست اون ان كار دور ماشي ان تكست مي بلوتو ان باراغراف لو فوالا. كون vous voyez هنايا في la consigne كاتبين rédiger en un maximum de 5 lignes un texte cohérent et véhiculant un contenu en utilisant les 5 mots suivants. Donc la plupart du temps les expressions écrites les كيعطيكم في les rédactions كيعطيكم خصكم تكتبوا un petit paragraphe et quand ils disent يعني 5 lignes maximum vraiment ما خصكمش تفوتوا 5 lignes sinon ما يقراوهاش لكم. هذا سي ان بروف اللي قالها لينا. كاين اللي عندهم على كتبه بزاف ممكن يوصل حتى ل 8 lignes. لا فريمون 5 لين قديتي دير قل دير قل مي 5 لين ما تفوتوهمش. عرفتي كنقول لكم ديروا قل ماشي تكتب جمله اون 2 لين وصافي كملتو نو يعني 5 لين فريمون 5 لين اللي خصكم تدخلوا فيهم هاد لي مو كاملين كونستركسيون ايطونمون طون سنتيمون اي فيكو. ماشي ضروري يكونوا ملاصقين مع بعضياتهم يعني 5 لين ممكن ديروا فيها 4 فراز لي مرتبطه بيناتهم وحده يعني مرتبطه بالاخرى وتدخلوا فيهم هاد لي مو. واحد القضيه هو انكم ممكن تركبوا اونطر هاد لي مو. مثلا هنايا عندكم كونستركسيون ايطونمون طون سنتيمون اي فيكو ممكن تربطوا اونطر سنتيمون اي فيكو يعني تهضروا على ان سنتيمون فيكو ولا شي حاجه بحال هكا. فوالا يعني ممكن كيكون بليزيور كا تاع لي زيكسبرسيون ايكريت اللي كنت خدمت ممكن تربطوا اونطر لي مو يعني دير ان ادجيكتيف مع يعني تخلي هذا ان ادجيكتيف تاع هذا ولا ان تروك بحال هكا. صائد انك تدخل هذاك لو مو في ساف باش سميتو ما تبقاش تفكر و سكوا سا وي. وحاجه اخرى هو انكم تهضروا على شي موضوع ملي غتدخلوا هذوك لي مو غتكتبوا راه دائما كيعطيكم دي مو اللي عندهم علاقه بالاركيتكتور دونك نتوما بقاو في لو تيم تاع الاركيتكتور لي باتيمون لا كونستركسيون لار شي ان تروك بحال هكا. ممكن تهضروا على اون اوفر ولا اون كونستركسيون اللي شفتوها وغتهضروا يعني في لو طون غتهضروا على لي طونمون اللي عشتو لو سنتيمون ايتترا يعني فريمون يا ترو ديدي اللي ممكن ديروها سي فريمون ملي كتدربوا بزاف كيولي يجيكم ساهل. اي انفان كاين لو ديسان اللي كيخلع كوا سا anyway دونك لو ديسان اللي كيخلع كلشي راه لو ديسان اللي غنبقى نقول لكم سي با نيسيسير انك تكون تعرف ترسم. لا خص يكون عندك دي تكنيك. الواحد كتلقاه يعرف يرسم يعني يشد لك وجه ويرسمو مزيان وزوين ولكن خص يفو يافوار دي تكنيك دومبر دي تكنيك تاع لا بيرسبكتيف كيفاش تعطي هذاك لو ديسان تاعك واحد لاسبي 3 دي مثلا. دي تكنيك ارتستيك كيفاش غتزين هذاك لو ديسان لي زومبر كي غتستعمل لو كريون غير الخط يعني الخط تاعك بهذاك لو كريون كي غدير ليه وهادشي يعني يعني ممكن تدرب عليه ماشي شي حاجه صعيبه. ماشي المهم هو انك تكون تعرف ترسم. حاجه اخرى اللي كيكون بلوز امبورطون هو ليدي اللي غتعبر عليها. خص ليدي تكون تاعتك تكون اوريجينال يعني مختلفه على الاخرين. ممكن نعطيك مثلا الطبيعه كلشي نرسم مثلا غابه ولا سميتو ولكن نتايا غترسم شي حاجه اخرى اللي تكون مختلفه على الناس الاخرين تا بروبر فاسون. اللي غنقد نقول لكم انكم تاكدوا عليه هو كيف ما قلت لكم دخلوا دي تكنيك تاع لا بيرسبكتيف. يعني كيفاش ترسم اون 3 دي ولكن ترسم كاد اون 3 دي يعني ماشي باسكو يا دي ريغل ا ريسبكتي في هاد القضيه. بوفي شيرشي سور يوتيوب كاين بزاف تاع لي فيديو كيفاش كيوريوك كيفاش ترسم اون 3 دي
يعني لا ماشي en 3D en 3D يعني غيبان لك هذاك الشيء en 3D مي كنقول لكم بحال ملي كترسم شي طريق ما ترسمش طريق جوج خطوط باراليل نو غترسم طريق اللي غادا وكتقرب فيغ ان بوين اللي كتسمى ان بوين دو فويت يعني هذاك سميتو هادشي كامل يعني ممكن تلقاوه في دي فيديو ما كرهتش ندير لكم اون دوزيام فيديو اللي نهضر لكم على كيفاش يعني ترسموا بدي تكنيك اللي راح يحسنوا من الرسم تاعكم دي تكنيك لي سامبل دونك فوالا احترموا القضيه تاع لا بيرسبكتيف كيف ما قلت لكم هي دي ريغل ا ريسبكتي لا دوزيام ريغل هي لا ميز اون باج لا ميز اون باج سيتادير لو ديسان تاعكم بالزوايا تاعو يعني لي زيكستريميتي تاعو خصو يكون سونطري في لا فوي تاعكم ماشي يكون كيف ما كان خصو فريمون يكون سونطري لكن نتو غتبداو مثلا سوبوزون هذه كامله سي اون فوي ما غتبداش ان ديسان هنا وغتكملو هنا ولا غتبدا هنا وغتكملو هنا ولا سوبوزون بديتي هنا ولكن كملتيه هنايا نو لي زيكستريميتي يعني بوتيتر يكون غير شي تخربيقه غير صغيره هذيك ليسباس اونطر يعني لا فوي لو بور تاع لا فوي وهذيك ليكستريميتي تاع طون ديسان وليسباس اونطر خصهم يكونوا ايغو يعني هذا هو لا ميزون باج فريمون خص داكشي يكون سونطري في لا فوي و شنو نقول لكم حتى هما يعني في ساعه ممكن تدربوا غديروا لي دياغونال غديروا كنقول لكم تقسموا الورقه على النص في الطول وفي العرض وتبداو تاخذوا دي غتحسبوا مثلا فوالا 3 سنتيمتر ولا 4 سنتيمتر 4 سنتيمتر وغترسم خط عاوتاني 3 سنتيمتر 3 سنتيمتر وغترسم خط كوم صا غيترسم لك ان كادر اللي لداخل غترسم فيه اللي غتشدو من ليكستريميتي حتى لوطر اكستريميتي يعني فريمون هذه هي لا ميزون باج اللي ممكن ديرو و ça donne vraiment un aspect qui est propre le dessin تاعكم voilà donc هادشي اللي كاين pour les critères déjà هنا كاتبين لكم les critères d'évaluation pour l'expression graphique كاتبين لكم le respect du thème l'expression graphique l'imagination et interprétation voilà donc هادشي اللي غنقد نقول لكم على l'expression graphique le dessin كيفاش ديروا ليه عندكم 1 heure يعني حاولوا واحد القضيه حاولوا ديروا الوسخ parfois ممكن يجيكم plusieurs idées en une fois donc خذوا الوسخ رتبوا لي زيدي تاعكم فوالا رسمت هذه رسمت هذه رسمت هذه وشوف اللي غتجيك ساهله واللي غتجيك يعني اللي غتقد كنقول لكم تبدعوا فيها اكثر هذا مكان حاجه اخرى اللي غنزيد لكم في هذا الفيديو هي غنحاول نخدم معكم لو تيست الكيو سي ام يعني غندير راسي انا بحال غنمشي ندوز لو كونكور و غنخدموا لو كيو سي ام اونصومبل دونك بور لو كيو سي ام ما غنخدمش معكم لا كولتور جينيرال حيت فريمون ما بقيتش عاقله على هذاك الشيء دونك جو في اسيي دو فوكسي هادشي مزيان تري بيان alors voilà غنبداو بلو كيو سي ام alors Tahar Benjelloun est un écrivain et poète marocain. Il a écrit Hadi, je me rappelle très bien, c'était La Nuit Sacrée. Les documents اللي كنت خليت لكم voilà باش يبان لكم مزيان لي دوكيومون اللي كنت خليت لكم فيهم بزاف على لي زيكريفان شنو كتبوا امتى ولي كنقول لكم جوائز اللي كانوا ربحوا ايتترا يعني فريمون ولي دوكيومون اللي كنت خليت لكم كان فيهم عاوتاني ماشي دي تكست مي بلوتو دي كيسيونير اللي ديجا مجاوبه فيه على كلشي. Donc voilà, la deuxième question, à quelle civilisation antique doit-on les Jeux olympiques? هادي كلشي عارفها. C'est la civilisation grecque. لك تعقله. Ouagadougou, je pense c'est Burkina Faso. واقيلا. En quelle année la dynastie alaouite? Aucune idée, ça fera 12 يعني ما تقدرش تقمر راه ما عندك ما تقمر une fois ما عارفش باش غتقمر فيها impossible يعني سينو غتاليميني شي كيسيون اخرى اللي جبتيها صحيحه. Alors généalogie aucune idée, la peur des espaces aucune idée, impérial هادشي كامل aucune idée. ندوزو l'architecture. L'architecture le musée Mohammed
6 d'art contemporain à Rabat et l'œuvre de. Là كنت عاقلة على هاد لا كيسيون جو بونس سي رشيد الأندلسي. وي باقيلا سي رشيد الأندلسي. لا بقيت فريمون عاقلة. La question numéro 2. Donc la Sagrada Familia. نعطيكم une exemple تاع la question. هذه ما عارفاش la réponse تاعها. Par contre اللي عارفة هو أن la Sagrada Familia كاينة en Espagne. في l'Espagne c'est-à-dire soit Madrid, Barcelone. ما عارفاش أين هي بالضبط. Là vous pouvez, puisque vous avez éliminé هادو كاملين A, D, C, F. كلهم vous les avez éliminés. غيبقى لك Madrid et Barcelone. Là vous pouvez يعني comment dire يعني تخاطروا وتجاوبوا باغ وحده فيهم. غتغمض عينيك وغتحط وحده tout simplement. بس انا ممكن نقول برشلونة. Voilà. Donc l'illustration d'un bâtiment, il s'agit de l'illustration de l'un des plus célèbres bâtiments du XXe siècle. Il s'agit de. Alors هذه c'est كلشي عارفها. l'opéra de Sydney. كيف ما قلت لكم يعني ne négligez pas la culture يعني مرة. ضروري ما تقراو لي كيسيون، قراو لي كيسيون وضروري ما تلقاو واحد 3 كيسيون ولا 4 ولا اتليست 3 اللي غتقدروا تجاوبوا عليهم. قال لك لو هورتوار ما عرفاش شنو هو. cet immeuble de Casablanca est une architecture dite de style art déco, art naïf, beaux-arts. aucune idée. كنت خليت لكم عاوتاني واحد لو دوكيومون مجموعين فيه كاع لي ستيل اركيتكتورو كي اكزيست لي كاركتيرستيك تاعهم. هنا واخا تكون عارف لي كاركتيرستيك تاع شاك ستيل ما يبان لكم والو في التصويره. une clé de voûte, une clé pour accéder à une voûte, un élément entre les voûtes et les arcs, pierre essentielle d'un arc ou d'une voûte. باقي c'est un dallage sur les voûtes. aucune idée. 2 ans. Pour l'art, voilà, c'est là la partie تاع les arts. حتى حاجه من هادشي ما غنعرفو. Par contre la question, quelles sont les 3 couleurs primaires? مثلا impossible شي واحد ما يكونش عارف les 3 couleurs primaires donc ممكن تجاوبوا عليهم. rouge, jaune, bleu bien sûr. Alors quel art est souvent désigné comme le 9e art? كيف ما قلت لكم خليت لك كاين واحد لا كيسيون اللي كنت خليت فيها كاع واحد الورقه اللي خليت فيها كاع لي زار اللي كاينين حفظوهم. دونك لا بقيت عاقله سي لا بوند ديسيني. فوالا هادشي اللي كاين. هادشي اللي نقد نجاوبو عليه. ندوزو لا جيومتري. لا جيومتري غنبداو بلا بروميير كيسيون. Donc focus. Alors, question numéro 1, le quadrilatère BADC est un trapèze au rectangle. Le triangle ABD a la même aire que le triangle ABC. Donc, ABD a la même aire que le triangle ABC. Ou est-ce vrai ou la faux? La question... Donc, Donc أول حاجة pour calculer l'aire تاع un triangle, parce que la base, la hauteur, il faut diviser par 2. Donc base fois hauteur sur 2. La base, ils ont la même base. Yakum. Donc ACB عنده la base AB ou ADB عنده la base AB. La hauteur عند ABD c'est un triangle rectangle. Donc la hauteur تاعو automatiquement c'est AD. Donc ça serait AD fois AB sur 2. هذا ABC, la hauteur تاعو C ou la projection orthogonale تاع C sur AB. عاقله على شويه الماث. Donc C sur la projection orthogonale تاعها sur AB. ايغو قرب البورطابل ديشارج. هي اللي جيتو تشوفوها c'est la même distance que AD. Donc tout simplement c'est AD sur AB sur 2 et donc les deux triangles ont le même aire. Ont la même aire. Donc c'est vrai. La première question هانتوما ربحتوها et c'est facile je pense يعني خصها شويه
تخدموا شوية العقل. Et voilà. La deuxième question. Un cube dont le développé est présenté en figure 1 et observé sous 3 vues, dont une est fausse. Les questions parfois, mais qui proche comme la réponse qui est correcte, mais plutôt la réponse qui est fausse. On a ممكن يلقوش يعني ممكن تغلط ممكن تجيبها صحيحة mais تكون غلط في la question أصلا. Donc laquelle des 3 vues A, B ou C est impossible. Donc خصنا نقلبوا على la fausse. غنبداو la figure. Ha la première. Donc عندك 5 حداها 3 حداها 4. Est-ce que c'est possible? Donc 5 لا هزينا 3 غتكون حداها 3 وفوق منها 4. Possible. Un 2 B, vous avez 1. Donc 1 حداها 2 وما حداهاش 3. 1 impossible تكون حداها 3. لا هزيتو 1 يعني كي غنقول لكم تصوروا انكم وقفتوا هذيك 1 غتوقفوا 1 غتولي طل كي غنقول لكم غتوقفوا لا غتوقفوا 2 و 1 غتولي باراليل مع 3 غتولي طل على 3. دونك امبوسيبل تكون ملاصقه مع 3. دونك هذه سي فوس بلا ما ندوزو سي. باغ كونطخ بغيتو يعني ممكن تاكدوا من سي. vous avez 6 مع 1 دونك 2 غتطلع على 3 1 غتطلع على 3 غتلصق مع 6 لا وقفات 6. ما عرفتش كي غنشرح لكم هادشي يعني وقفات ما وقفات. المهم يعني تخيلوا معايا لو كوب غتلويوه. Et voilà, et 4, donc elle dit c'est correct. Donc la B est fausse. La deuxième question, les bihna. Elle dit A, B, C, D, E, F, G, H est un cube dans l'espace. D'après le dessin, on peut dire que J appartient à l'intersection de F, E et H, D. Voici le point J. Voici F, E et H, D. J, aslan ma'arfnash à quelle droite elle appartient. Hati edna dans l'espace. Et supposons que J appartient à F, E. Impossible puisque FE est فواحد le plan. هما بجو كلشي في un espace mais FE كيكون عندنا فواحد le plan و HD جا في un autre plan. واخا كيبانوا لكم لاقيين هنايا يعني سي اون كيسيون اللي غتخدم فيها كي نقول لكم لا لوجيك. HD في l'espace راه جا في un autre plan و FE جا في un plan. Impossible أنه يكون عندهم une intersection. Donc le J quel que soit يكون عند HD ou la FE il n'y aura pas d'intersection et donc J n'appartient pas à l'intersection de FE et HD. La troisième question qu'on a gagné aussi. Voilà. Donc la question numéro 4 mais il y a 6 autres questions. Donc si les hauteurs des 2 arbres au premier plan mesurent 6 mètres, combien mesurent les 2 arbres au dernier plan? 1 2 3 4 5 6. alors حنا داركم كيف ما قلت لكم هضرت لكم قبيله على لا بيرسبكتيف. هنايا سي فوالا هنايا فين كيطبقوا لا بيرسبكتيف. هاد لي زاربر عندهم كلهم لو ميم لا ميم هوتور مي ملي كتشوفهم يعني اون فيو دو فاس vers l'horizon غيبان لكم غاديين كيصغاروا. ما سي لو ميم برينسيپ. وباش تاكدوا غتشدوا اون ريغل وغتسطروا عليهم كاملين غتلقاو بان لي تيت تاعهم يعني جاو في لا ميم لين كاع لي بوين appartient à la même droite et du coup عندهم la même hauteur que la première les deux premiers arbres et tout simplement هاد الاخرين كاع حتى هما 6 متر. ها لا 4e question جاوبنا عليها. فوالا هذا سي لي دونك قلت لكم بانه غنشوفوا هاد لو تري وغنشوفوا هاد ليكستريميتي وهادي سوف كو هادي غتكون صغار من هادي وغيبانوا لينا نورمالمون في اون فيو دو دوسو غيبانوا لينا سو فورم دو ريكتانغل. دونك الا مشينا نشوفوا هادي اقصر من هادي ممكن نلعبوا على هاد لو ديسان. دونك تير كو ها هو هذاك الخط اللي غيبان لينا من الفوق هو الاولاني. ensuite هاد لا فاس لي طويله هاد لو ريكتانغل هو هذا اللي من هنايا غيبان لينا وهاد لو بتي ريكتانغل هو اللي هنا. لي بوانتي اش كيعنيو؟ في لي بوانتي في لي ديسان كيعنيو شي حاجه اللي كتكون اللور ما كتبان ليناش كتكون مخبيه اللور. دونك هاد لي بوانتي شنو تاعاش؟ جو بونس
لا شفنا من الفوق غتبان لينا لتحت مخبي. ما عرفت كي غنشرحها، مي هاد لا بارتي كتبان من الفوق فريمون يبان لينا داكشي. جو بونس با، والله ما عرفت فريمون هاد لا كيسيون لي غيعرف لا ريبونس تاعها. انا فوالا جو لا ليس كوم سا. يخلي لا ريبونس في الكومونتير، وحاولوا نناقشوها بيناتنا في لي كومونتير وشوفوا لاكيل لي جوست. جو لا باس بحال هادي بلا ما تخاطروا فيها. Vous passez. La question numéro 7. Combien de cubes y a-t-il dans la figure ci-contre? Donc, pour être la question, on va toucher par étage. Ça serait plus facile. On va toucher par étage. Chaque étage, on va dire un cube. Donc, au premier étage, vous avez un cube. Au deuxième étage, vous avez 2 cubes. Plus واحد مخبي اللور وهو فوقاش محطوط هاد لو كوب، يعني 3 cubes. Voilà, le deuxième, troisième étage, vous avez 3 cubes, vous mettez les en avant. Ensuite, nous avons 2 autres cubes, vous mettez les 2 cubes, donc voilà 5. Et un dernier cube, l'orga, vous mettez les جوج اللي كانوا هنا هذا وهذاك اللي مخبي لي في الدوزيام étage. Donc là au total c'est 3 plus 2 plus 1 c'est 6. Donc قلنا هنا c'est في هذا l'étage c'est un seul cube, 2 cubes, 3 cubes, et là c'est 6 cubes. Au total c'est 10. Ensuite, c'est la même chose, هنا vous avez 4 cubes, 3 محطوطين عليهم هادو, 2 autres محطوطين عليهم هادو, et 1 محطوط. Donc les جينا نحسبو ça serait 4 plus 3 plus 2 plus 1, c'est 10. C'est ça? 4 plus 3 plus 2, voilà, c'est 10. Donc au total, là, j'ai نحسبو كلشي 1 plus 3 plus 6 plus 10 غتعطينا 20. اللي هي هادي la réponse numéro F. Voilà, la réponse F. Donc la question يعني سهلة, ce n'est pas raté. ممكن تجيبوها. Ensuite, ça a la question numéro 8. Laquelle des formes... Laquelle des formes 1, 2, 3, 4, 5 est identique à la forme A? Alors, la forme A. La forme A, le nombre de faces ou le nombre de cubes chaque partie. Alors, vous avez de la face, fait 1, 2, 3. De la partie fait 1, 2, 3. De la partie fait 1, 2, 3, 4. Et l'autre partie 1, 2, 3, 3. Donc 3, 3, 4, 3. نبداو نجيو نقلبو هنايا. لاحظتوا vous avez 3, 4, 3, 2. كنوريكم. Voilà. Vous avez 3, 4, 3, 2. Mais impossible تحيد. هادي c'est 3, 4. لشتو 3, 4, 4, 2. À éliminer aussi. Un 2 هادي. Vous avez 3, 3. 1, 2, 3, 4, 3. Donc 3, 3, 4, 3. Ça ressemble à ça. On la laisse, on chauffe les autres. Là, vous avez 2. Donc déjà, là, on l'élimine. Et là, vous avez 3, 4, 4, 3 à éliminer. Donc, la réponse numéro 3, elle est correcte. Donc, c'est facile. Vous avez les cubes. La succession, vous avez 3. Vous avez 4. 3. Donc là, c'est la réponse numéro 3. On passe. Alors, Gallic, la question numéro 9. Quelle est la vue de dessus du présent élément? Vous avez l'élément bhalaka. غتشوفوه من الفوق كي غيبان لكم. دونك لا شفناه من الفوق اول حاجه غنشوفوها هو هذا نورمالمون سا دوا être un cylindre اللي ملي شفناه en face بان لينا كوم ان ريكتانجل. مي لا شفناه من الفوق غيبان لينا ان رون. دونك ديجا خص يكون عندنا ان رون, يعني بحال غتحطوا عينكم هنايا وغتشوفوا داكشي من الفوق. Donc déjà يكون عندنا un rond, on va éliminer هادي, غيبقاو لينا la B et la D. Ensuite
la différence entre هاد الجوج هما de la répartition تاع comment dire la répartition تاع la surface. لازم نشوفوا هنا vous avez هاد la partie, ensuite هاد la face qui est oblique وعاد هاد la petite face اللي صغيره اللي qui est parallèle مع هذه هي الكبيره كاع تبع هذه دونك نورمالمون لا بروميير فاس اللي غتكون فيها لو رون خصها تكون كبيره, لا دوزيام فاس خصها تكون صغار من الاولى, لا ديرنيير فاس خصها تكون فريمون صغيره. و nous avons 3 فاس اللي غيبانوا لينا هنا. vous avez شفتوا هنا vous avez 4 فاس اللي ريبارتي مخربقين, يعني هنا هذه كتشبه لهذه وهادو نو, دونك هذه سي اليميني. غتبقى لينا لا بي لا فاس الاولى كبيره, الثانيه صغيره منها, لا ديرنيير هي صغيره كاع. vous avez un rond هنايا جا في الميليو في لو سونتر, دونك لا بي سي لا ريبونس كوريكت تاع هاد لا كيسيون. Donc si la photo du pavillon Barcelone devient le cloison indiqué avec la flèche noire se situe sur le plan haut. Donc pour la question numéro 10, la photo ما بيناش. Donc vraiment je me rappelle très bien que كنت خدمنا هاد لو كونكور لا فوتوكوبي واخا كانت فيها لا فوتو باينه, ميم افيك لو بروف ما قديناش نجاوبوا على هاد لا كيسيون حيت يافي اون امبيغويتي فشي شكل فيها. Ou déjà, quand vous voyez la photo, donc on peut vraiment pas travailler sur la question. Donc, هذه parfois كيتحطوا كيعطيكم une photo réelle تاع شي دار ولا شي باتيمون, كيقول لك فوالا هاد لا بارتي اللي indiquée par la flèche correspond à quelle partie من le plan. فوالا دونك حنا خدمنا نقولوا بهذوك لي كيسيون اللي ما عرفناش هادي وما عرفناش هادي فين هي سي لا. دونك او توتال سي 8 كيسيون سور 10, سيتادير لا خدمناهم مزيان وجبنا لي بوين تاعنا كاملين سي صغي 8 بوين بلوس غنقولوا واحد 3 بوين كاع غنربحوها من لا كولتور عرفناهم ومتاكدين منهم, غنقول واحد 11 بوين فريمون ماشي غير كافياكم باش تجيبوا لو كونكور تاعكم, راه كافيكم وفوت كافيكم لهيه. انا ملي دوزت كونكور كيف ما قلت لكم كنت جاوبت على تقريبا واحد 11 كيسيون بحال هكا كنت متاكده منها 100%, وواحد 11 كيسيون اخرى ما كنتش متاكده منها. وملي رجعت للدار لقيت بان فريمون داكشي ما كنتش متاكده منه لا بلوبار طلع غلط, و ما اليميني كاع دوك لي بوين اللي كنت ربحت. دونك براتيكمون بحال جبت زيرو. Et malgré tout, j'ai l'écrit ou petit 12 l'oral. Et le jour تاع l'oral كان جا عندنا le directeur كيف ما بقيت ديجا قلت لكم, كان جا عندنا le directeur قال لنا بان معكم الناس اللي جابوا موان 11, يعني موان 11 يعني واصل موان 11 la partie négative. C'est-à-dire que le concours ماشي ضروري تجيب فيه ماشي la note qui importe في le concours mais plutôt le classement تاعك. Et voilà, donc حاولوا تاكدوا على هاد لا بارتي تاع الجيومتري. لا بغيتوني نخدم معكم دوطخ كونكور تاع 2014 وتاع هذاك العام و 2016 لا بارتي تاع الجيومتري تاعهم, خليو لي فوتر بروبوزيسيون في لا بار دي في لي كومونتير. et n'oubliez pas de vous abonner, القضيه مهمه جدا حيت الناس كيشوفوا لي فيديو مي نسابون با. علاش لا شجعوني كوم سا ميم يوصلوا الناس الاخرين لي فيديو يوصلوا لهم. ابونيفو بارطاجي لا فيديو مع الناس اخرين اللي تاهم غيدوزوا الكونكور. راه الكونكور تقريبا 7000 واحد اللي غيدوزوا, ماشي كلشي مبريباري ليه, ماشي كلشي كيعرف كيفاش يعني يتعامل معاه. دونك ما كاين يعني كوم سا الاستفاده توصل للجميع, كلشي يستافد وكلشي يقدر يجيب لو كونكور. راه سي با دو لامبوسيبل دو ليكستراوردينير هاد لو كونكور, كلشي كيكون مخلوع علينا. non pas du tout, يعني غا خدموا وان شاء الله غيكون خير. et voilà, الله يعاونكم الله يسهل عليكم. si vous avez d'autres propositions خليهم ليا, je peux travailler avec vous d'autres concours la بغيتو تاع 2014 2016 et 2017. خليو ليا votre proposition. les questions اللي ما كناش جاوبنا عليهم on peut les discuter في les commentaires. et الله يعاونكم, ما بقى لكم والو غيدوز كلشي. صبروا شويه, لا فاز تاع البريباراسيون تاع لي كونكور كتعيي مي ما عندكم ما ديروا, دونك صبروا وان شاء الله يكون خير.
باي باي.